سڀ کان پهريون ور مبارڪ محبوب مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ ته مرشد ڪريم ان کي ور ڏيڻ فرمائيندا. حافظ غلام حيدر ولد زوار حسين محبوب مرشد ڪريمن کي دعا جو ور ڏيڻ فرمائن ٿا. ان کان پوء استاد الحافظين قبله سائين غلام مصطفيٰ شاهه جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏيڻ فرمائن. فقيه العصر مفتي اعظم سنڌ قبله استاد سائين مفتي عبدالحليم چنا جن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. استاذ العلماء قبله سائين مفتي محمد رمضان جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه سائين دين محمد جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. قاري راهب حسين ازهري جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين مفتي وقار احمد ساند جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. استاد الحفاظ سائين حافظ آفتاب احمد چنا جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. قاري نذير احمد جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبلا سائين صاحبزاده مفتي احمد زين جن جي بارگاهه ۾ عرض آ ته دعا جو ور ڏين. هي در اسان کان قبلا ڪيئن وسرندو هن در ته اسان کي انسان بڻايو. سائين شڪيل احمد چنا کي عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. آخر ۾ سائين استاد الحفاظ قاري حافظ نصيب الله بلوچستان کان آيا آهن. هي اهو بندو آهي جنهن کي الله بظاهر ته نور کان محروم ڪيو آهي پر گهڻن کي قرآن جي نور سان منور ڪري ڇڏيو اٿائين. قاري نصيب الله آخري ۽ آخري دعا جو وار محترم مدرسه فيض العلوم قاري محمد ادريس ابڙو. سائين قاري محمد ادريس ابڙو. ٻيو حافظ، حافظ ولي محمد ولد علي محمد بلوچستان. حافظ ولي محمد ولد علي محمد بلوچستان. سڀ کان پهريون ور محبوب مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. فقيه العصر مفتي اعظم قبله استاد سائين مفتي عبدالحليم چنا جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبلا استاد سائين قبلا سائين بابا سائين غلام مصطفيٰ جان جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه سائين صاحبزاده احمد زين جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. صاحبزاده سيد نور احمد شاهه جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. حافظ برڪت علي کي دعا عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين مفتي وقار احمد ساند کي عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه سائين دين محمد ٻگهيو جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبلا استاد سائين مفتي محمد رمضان جن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. جن حافظن دستار ڏين مهرباني ڪري انهن کي اڳتي هار پارائيندا. هيڏي استاد سائين جن کي تڪليف ٿيندي اچڻ ۾. سائين شڪيل احمد چنا جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. مدرسي جو استاد قاري حافظ محمد ظريف پنهور جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. قاري حافظ محمد ظريف پنهور صاحب ماشاءالله سائين وڏو محنتي استاد آ. اسڪول جي تعليم به جيڪو آ سو ان سان گڏوگڏ پڙهائي ٿو. مرشد ڪريم بارگاهه ۾ عرض آ حافظ صاحب جي لاء دعا فرمائن. آخري ور مبارڪ محبوب مرشد ڪريم جي بارگاهه ۾ عرض آهي ته آخري ور مبارڪ ڏين. حافظ فرحان علي ولد مرحوم علي اصغر ابڙو جيڪب آباد. هي مرشدن جا پراڻا صوفي آهن، انهن جا ٻار آهن. هي فيض چشمي شريف جو آهي. مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ هي پراڻا صوفي جيڪب آباد جا. حاجي امير بخش رحمة الله عليه جا مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. ان کان پوء بعد ۾ استاد سائين بابا سائين غلام مصطفيٰ سائين جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبلا سائين استاد سائين وڏا مفتي عبدالحليم جناح جن جي بارگاهه ۾ عرض حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبلا استاد سائين مفتي محمد رمضان جن جي بارگاهه ۾ عرض حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه قاري راهب حسين ازهري جي بارگاهه ۾ عرض حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين آفتاب احمد چنا جي بارگاهه ۾ عرض حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين حافظ دائود. استاد الحفاظ سائين جن جي بارگاهه ۾ عرض آهي سائين حافظ محمد دائود جي قاضي احمد آراد حافظ صاحب کي دعا جو ورجن ماشاءالله سائين جن جي ننڍي عمر کان وٺي هينئر تائين قرآن جو درس پڙهائن ٿا. قاري محمد ادريس مهتمم مدرسه فيض العلوم کي عرض آهي ته حافظ صاحب کي دعا جو ورجن. هن حافظ کي آخري ور مبارڪ محبوب مرشد ڪريم ڏيندا. هي سائين جن جا پراڻا صوفي آهن. الحمدلله هي چشمه شريف جو فيض آهي. آخري حافظ چوٿون نمبر حافظ، حافظ علي احمد ولد زبير احمد هنن جي ذات مرشدن ڪريمن جي آ پٺاڻ قوم جا آهن. الحمدلله. هتئون شهر جو آ. مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجن ۽ سائين جن جي بارگاهه ۾ مرشدن جي عرض آ هن کي دعا فرمائن ته عالم ٿئي. ان کان پوء قبلا استاد سائين قبلا سائين غلام مصطفيٰ شاهه جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ورجن. ان کان بعد ۾ قبلا سائين استاد سائين وڏا سيوهڻ شريف وارا سائين عبدالحليم جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ورجن فرمائن. قبلا استاد سائين مفتي محمد رمضان جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ورجڻ فرمائن. سائين صاحبزاده علامه سائين احمد زين جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ورجڻ فرمائن. ان کان بعد ۾ سائين مفتي وقار احمد جن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجڻ فرمائن. استاد الحفاظ سائين حافظ افتاب احمد چنا جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجڻ فرمائن. منهنجي ابي کي گهراء محمد زبير. حافظ صاحب ۽ والد صاحب زبير احمد جي بارگاهه ۾ عرض آ ته جيڪو آ سو پنهنجي پٽ کي اڄ خوشيء مان ورجڻ فرمائن ۽ اها دعا گهرن ته هي منهنجو پٽ عالم دين ٿيندو. هي اسان جي مرشدن جي قبيلي جا آهن ۽ الحمدلله اسان کي وڏي خوشي آهي. صاحبزاده سائين نور احمد شاهه جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجڻ. سائين قاري نذير احمد جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجن. استاد الحفاظ سائين قاري دائود صاحب جن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ورجن. آخري ور مبارڪ اسان جا محبوب مرشد ڪريم جن فرمائيندا ۽ قبلا جن جي بارگاهه ۾ عرض آ ته قبلا هي اوهان جي قبيلي هن کي دعا ڪريو ته عالم ٿين. ماشاء الله هنن جي والدين کي هنن جي استاد کي مدرسي محترم کي سڀني کي جنهن به جنهن طريقي سان تعاون ڪيو سڀني کي مبارڪ هجن ۽ جيڪي حافظ صاحب آهن انهن کي جيڪي هار وغيره پارائي ته سائيڊ تي مهرباني ڪري پارائيندا. هاڻي جيڪو آ سو دعا دعا حافظ جنهن دستار ڪئي آ بسم الله سائين مهرباني حافظ ولي محمد ولي حافظ ولي محمد جنهن دستار ڪئي آ ولد علي محمد اسان جي مرشد جو طريقه ڪار آ ته صلاه سلام ۾ قصيده برده شريف پڙهائيندا آهن حافظ صاحب اچ قصيده برده شريف اٿي پيو بابا اٿي پيو صلاه سلام مولا يسلم دستگيره مولاي صل وسلم دائما.